انڊيا جي شهر ناگپور ۾ پوليس هڪ اهڙي عورت کي گرفتار ڪيو آهي جنهن تي هڪ يا ٻه نه پر اٺ شاديون ڪرڻ ۽ پئسن جي لاء اٺن مڙسن کي دوکو ڏيڻ جو الزام آهي. اهڙي عورت خلاف ناگپور جي ٽن پوليس اسٽيشنز سان گڏ چترپتي سمڀاجي نگر، بمبئي ۽ پواني جي ٿاڻن ۾ به اهڙا ئي ڪيس داخل ڪيا ويا آهن. عورت جي پهرين مڙس کان وٺي اٺين مڙس تائين سڀني گڏجي عدالت ۾ هڪ حلف نامو پڻ جمع ڪرايو آهي، جنهن ۾ انهن عدالت کي ٻڌايو ته انهن سان ڪهڙيء ريت ڌوڪو ٿيو. گهٽي کاڌن پوليس اسٽيشن جي پوليس انسپيڪٽر شاردا ڀوپالي ٻڌايو آهي ته ان عورت جو نالو سميه فاطمه آهي. هوء هڪ پڙهيل لکيل عورت آهي، سندس ايم اي انگريزي ۽ بي ايڊ ٿيل آهي. هن چيو ته هوء مومن پور جي هڪ اسڪول ۾ استادياڻي آهي ۽ سندس پهرين شادي بونڊي ۾ ٿي. سن 2024 ۾ ناگپور جي غلام غوث پٺاڻ پوليس اسٽيشن تي پڻ اهڙي شڪايت داخل ڪرائي ته سميه فاطمه نالي عورت کيس ڌوڪو ڏنو آهي، جنهن سان سندس ملاقات فيس بڪ تي ٿي.